Bonjour mes amis, j'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons voir la page 85 صفحة 85 sur le livre Mes apprentissages en français du quatrième année d'enseignement primaire, la nouvelle édition 2021. Alors, sur cette page, il y a la leçon de la lecture, قراءة, s'inscrit dans la troisième unité, les loisirs. Les loisirs, c'est-à-dire الهوايات. الهوايات. Alors, le titre de ce texte, العنوان ديال النص, pourquoi faire du sport sous forme d'une question. إذا عندنا هنا une question غنجاوبوا عليها في هذا النص. إذا pourquoi faire du sport, لماذا نمارس الرياضة. L'objectif de la leçon, c'est de lire et comprendre un texte injonctif. نقراو نفهم واحد لو تكست اللي injonctif, un texte injonctif. Alors, هنايا قبل ما نقراو لو تكست غنجاوبوا على لي كيستيون ديال الفقره الاولى. j'observe et je découvre. اذا ديال هاد الفقره j'observe et je découvre الاحظ واكتشف. قبل ما نقرا النص غنلاحظوا observe لي فوتو غنلاحظوا التصاور. que vois-tu نقولوا شنو كنلاحظوا فيهم. et la deuxième question, selon toi ce texte est une histoire ou bien un article de journal, واش حكايه ولا واحد المقتطف من جريده. La troisième question, à quelle date a-t-il été publié. إذا فينا يعني تاريخ باش تنشرت هاد الجريدة إلا كانت جريدة. إذا هنايا غادي نرجعوا للصور ونلاحظوا من بعد نكتبوا اشنو كنلاحظوا في هاد لي دو زيماج. Alors concernant cette question, la première question غنكتبوا je vois un enfant. هنايا je vois un enfant sur son vélo. إذا كنلاحظ واحد طفل على الدراجة ديالو. ونكتبوا je vois un enfant sur son vélo على الدراجة ديالو. virgule un autre enfant. هنا عندنا واحد الطفل واحد اخر. un autre enfant se prépare ou bien qui se prépare اللي كيحضر راسو باش يطلع هنا. qui se prépare à monter des marches d'escalier. إذا هنايا نكتبوا un autre enfant qui se prépare à monter باش يصعد à monter des marches d'escalier. Point. إذا هنايا concernant la première question, je vois un enfant sur son vélo. لاحظ طفل على الدراجة ديالو. un autre enfant ici qui se prépare à monter des marches d'escalier. C'est ce qui concerne la première question. La deuxième question, هنايا selon toi, في نظرك ce texte est une histoire. واش غتكون حكاية ou bien un article de journal. Alors ce texte et un article هنايا غادي نديرو un article de journal. Et à quelle date a-t-il été publié. D'après le texte هنا عندنا d'après un article. هذا التكست مقتطف من يعني مقال publié le 1er septembre 2017. إذا هنايا غنكتبوا le la date طلبوا منا التاريخ غنكتبوه ليهم le 1er septembre 2017. إذا هنايا الجريدة تكتبت نهار 1 شتنبر 2017. إذا نمر الآن لكي نقرأ النص. Pourquoi faire du sport. لماذا نمارس الرياضة. Mes parents
me disent toujours ديما كيقولوا لي éteins la télévision il va faire une balade à vélo إذن أطفئ التلفاز ويعني قم بجولة بدراجتك mes amis me proposent viens faire un match de football avec nous samedi après-midi الأصدقاء ديالي كيقترحوا عليا باش نلعب معهم يعني واحد المباراة ديال كرة القدم يعني لو سامدي après-midi يعني يوم السبت بعد الزوال. Mais pourquoi tout le monde veut-il faire du sport؟ علاش كلشي بغا يمارس الرياضة؟ Quand tu fais du sport هنا غنجاوبوا على هاد لي كيستيون هادو. Quand tu fais du sport عندما تمارس الرياضة tu te muscles tu supportes mieux les efforts les escaliers te semblent moins hautes إذا ملي كتمارس الرياضة tu te muscles يعني يعني العضلات ديالك كيتدربوا tu supportes mieux les efforts وتقدر يعني على يعني يكون عندك واحد المجهود هنا لي زيفور هما يعني المجهودات يكون عندك واحد المجهود باش تمارس لي زاكتيفيتي ديالك لي زيسكالي باغ اكزومبل باش تطلع مع الدروج ايتترا اي tu te sens en meilleure forme يكون عندك واحد الفورما يعني لا ميور هي ممتازه est-ce que tu ne sais peut-être pas si que la pratique du sport te protège contre de nombreuses maladies واش ما عرفتيش باللي ممارسه الرياضه كتحميك من بزاف ديال الامراض contre de nombreuses maladies que tu marches une demi-heure وملي كتمشى واحد يعني نص ساعه chaque jour une demi-heure chaque jour que tu fasses du foot du tennis ou de l'équitation pratiquer un sport te permet d'apprendre une nouvelle activité ملي كتمارس الرياضه كيعطيك يعني كيسمح ليك باش انك يعني تكون عندك واحد النشاط جديد de te sentir bien عندك واحد الاحساس زوين dans ton corps de te muscler بالنسبه للمسكلي هنايا سو muscler c'est-à-dire développer les muscles d'une partie du corps يعني كنميو العضلات ديال واحد المنطقه من الجسد ديالنا باغ اكزومبل العضله ديال اليدين et de ressentir du plaisir وكتحس بواحد النشوه واحد الفرحه واحد السعاده سي ديجا با مال نو اذا هذا شيء جيد اذا هذا النص هذا مقتطف دابري ان ارتيكل من واحد الارتيكل واحد المقاله في واحد الجريده بوبليي لو 1er سبتمبر 2017 نهار الاول في شهر شتنبر 2017 هاد الجريده الكترونيه بوتيتر حيت عندنا هنايا واحد هنايا عندنا واحد site.com alors ça ce qui concerne la lecture de ce texte نمر الان للفقره المواليه جولي جو كومبروندر اقرا وافهم دال هنايا قرينا النص alors la quatrième question lis le texte de quel loisir parle-t-il علاش من هوايه كيتحدث لينا هاد النص اذا هنايا il s'agit نكتبوا الجواب ديال هذا السؤال il s'agit du sport كيهضر لينا على هوايه وممارسه الرياضه du sport il s'agit du sport la question numéro 5 cite les noms de 3 sports du texte هنايا غادي يعني نقولوا 3 ديال الاسماء ديال الرياضات اللي مذكورين في النص اذا هنايا باغ اكزومبل غادي نكتبوا فوت عندنا الفوت يعني كرة القدم عندنا ليكيتاسيون عندنا ليكيتاسيون وعندنا كذلك تنس إذا عندنا 3 sport du texte إذا عندنا foot l'équitation tennis
نمر الآن إلى الفقرة الموالية. لا كيستيون نيميرو 6 كوش سكي فغي. غادي نديرو علامة على الجملة الصحيحة. En faisant du sport, tu attrapes 10 maladies. Non. Tu supportes mieux les efforts. مزيانة هادي فغي. يعني باش نستحملو نديرو لي زيفور المجهودات. هنايا tu es en meilleure forme. درت هادي مزيانة فغي. باش تكون عندك واحد الفورمه مزيانه. La question suivante relève une phrase impérative du texte. هنايا غادي نجبدو او غادي نستخرجوا واحد الجمله اللي هي ديال الامر. يعني جمله كان يعني كيامر فيها شي شخص في النص. هنايا عندنا هاد الجمله هادي éteint اطفئوا او نعم éteint كتبوا éteint la télévision éteint la télévision il va أو أطفئ il va faire une balade جولة une balade à vélo بالدراجة. point d'exclamation علامة تعجب. إذا هنايا éteint la télévision il va faire une balade à vélo. إذا هنايا أمرو باش يطفي التلفازة ويمشي يدير واحد الجولة بالدراجة ديالو. إذا ça ce qui concerne la question numéro 7. نمشيو دابا للفقرة الأخيرة je m'évalue يعني أقوم تعليماتي. La question numéro 8 de quoi nous protège le sport. مناش كيحمينا le sport. alors هنايا غنقولو le sport nous protège contre de nombreuses maladies. إذا غنكتبو le sport. إذا هذا السؤال الثامن le sport الرياضة le sport nous protège contre ضد يحمينا من أو ضد contre de nombreuses maladies. إذن الرياضة كتحمينا من بزاف ديال الأمراض. alors le sport nous protège contre de nombreuses maladies. Ça ce qui concerne la question numéro 8. دابا نمشيو لا question الأخرانية. La question numéro 9 donne les noms de deux sports que tu pratiques ou que tu veux pratiquer. إذا غتعطينا جوج ديال السميات ديال جوج ديال الرياضات اللي كيعجبوك يعني اللي كتمارس باردون اللي كتمارس ولا اللي كتبغي تمارسهم. اذا هنايا كتقترحوا يعني الرياضات اللي كتمارسوا. هنايا غنقترح عليكم باغ اكزومبل عندنا باغ اكزومبل تنس الفوتبول فوت. عندنا الهاندبول عندنا باغ اكزومبل الهاندبول خصنا واحد هذا كتكون واحد الشرطه بيناتهم هاندبول. لا ناتاسيون باغ اكزومبل لا ناتاسيون. لا مارش المشي حتى هو رياضه لا مارش etc.